دوغ و دوشاب. بی‌رگ و ریشه آدمأنٚ کردکاره بوکودم دس واموجه. پورَ بوسه می دیل، فوکودم زار و زیبیله خودا ویجه. بی‌خبره امه علمدار، بس بووریم اونٚ ویجه عرض حال. وختی امه نازنین وطن بووسته تلان تلان، دکفتیم به گیرٚ ایتأ موشت آدمٚ جی خودا بی‌خبرأن. هر کی جی را فأرسی بوگفته منم، منم رستمٚ پهلوان. چنگر بوخورده لنگر تأوده امه خاکٚ میأن. خوأستنه عدالت ایجرا بوکونن، امه قیمت و قرب زیاده کونن. ایتأ پهلوان بأورده کلیدٚ مشکل‌گشایٚ زمانه. خوأسته بازَ کونه مورأن بوکوده قفلٚ ایرانه. کلید نأشته رستمٚ هشتمی، پسه پسه ببرده امه ایمانه. شاه و وزیر بازی کودن کی اشأنه مزه بده، پک جختر بدن خوشأنه قول و فعله. ده دنبال نوکودن رچ و رایٚ پیغمبره. خوشأنه سپرٚ بلا خودا و دین و پیامبرأنه چأکودن. نرمه جا گیر بأوردن چرب و چلیک تختٚ سلیمان چأکودن. ولایتٚ سراکونا مثلثٚ دورون پناهگاه چأکودن. شهرکٚ هوگو چاوزٚ دورون خوشأنه کاخ چأکودن. خوأستنه رد گومه کونن، قبا جیر جوالٚ پینهان چأکودن. فگیفتن امه جا هن نیمچه باوره، پک امره گبر چأکودن. اختلاسگرأنٚ گردن‌کلفته به فرنگ رایی بوکودن. آفتابه دوزدٚ خاشه جانه ناحق کله پا بوکودن. نأنم اکه پوره بوهو اشأنه پیشپره تا کوت بزن. دأنم نتأنن بوبورن گیلی جیر ایتأ چوپور ارزن. زنجیل‌زن و سیاهی لشکر اشأنه خیلی نمود دأره. کچل یا زلفعلی اشأنه دوغ و دوشاب نأره. یاد بأوریم سیمینٚ مقبلی شیرزنٚ فضانوردٚ ایرانه جی ایستگاهٚ فضایی کره‌یٚ ماه بیگیفته عکسٚ تهرانه. امأن ایه معطلیم. امأن ایه معطلیم، سینه زنیم تا وورسیم جی شیخ کمال، پای راست یا چپ، چته بیشیم دورونٚ موال. یاد مره بیگیفته و اینفر آدمٚ شکم‌روش در راهٚ سفر. دسپاچگی مره هول‌هولکی فارسه موالٚ ور. بیدی دو سه خط نوشته‌یه اون دیفارٚ سر تا بخوأنده آدابٚ موال شوئانه خرابَ کوده خو تومانه.